صاحب النور المجسم رحمة عالم قوي يا بات صاحب النور المجسم رحمة سبحان الله عالم طوي نور اول نور آخر فرحة عالم طوي نور اول نور آخر فرحت عالم توي صاحب نور مجسم رحمة عالم کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ بہت اچھی ہے بہت اچھا ہے ہائے ہائے تو امام انبیاء بس راحت عالم توی نور فرقان راحت عالم توی روح قرآن نور فرقان تو امام انبیاء بس بس تو امام القبلتین تو امام انبیاء بس بس تو راحت عالم توی روح قرآن نور فرقان راحت عالم توی نور اول نور آخر فرحت عالم صاحب معراج تو صاحب تاج حرم صاحب معراج صاحب تاج
معراج تو رونق مسند توی شوکت عالم توی رونق مسند توی شوکت عالم توی رونق مسند توی شوکت عالم فرحت عالم عالم توی اور حسین ترین چه سلام نقش پائے مصطفی زوف شان لا شبائے مصطفیٰ زوف شان لامکان ہر جہان پر جمال نکہت عالم توی ہر جہان پر جمال نکہت عالم توی نور اول نور آخر فرحت عالم دامن مسرور عاجز دامن عاصی سیاہ دامن نسبت عالم توی تو امید ما شفاعت نسبت عالم توی آقا امید ما شفاعت نسبت رحمت عالم توی نور اول نور آخر فرحت عالم توی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ